همير بادشاهه جو قصو خيمي شڪار تي چڙهي پنهنجو معنيٰ فوج گڏ ويو راڄ سان. جڏهن وڃي ڦاڙهو اٿاريائين پنهنجي حد مئون. پنهنجي حد کان ڊوڙائي وڃي ملهير بادشاهه جي حد ۾ وڃي وتئين. اهو جو ڦاڙهو جو وتئين ته سي همير ملهير وارو معنيٰ وزير اٿي وڃي معنيٰ ملير واري کي ته همير بادشاهه تنهنجي اسان جي حد مان شڪار ڪيو ٿو وڃي. چي اڙي وڃي موٽائي اچوس. ابا همير بادشاهه کي موٽائي چيائينس با ملير واري بادشاهه معنيٰ گهرايو اٿئي هل. هو جو ور هن چيو هل دا. ابا سڌو آيا همير او ملير جي بادشاهه وٽ سلام عليڪم وعليڪم السلام. هن چيو آ ته سائين تو گهرايو آ؟ چي مان توکي انهي ڪري گهرايم ته منهنجي حد ۾ تو شڪار ڇو ڪيو اٿئي؟ چي بابا مان تنهنجي حد مان برابر پر ڳالهه آ ته منهنجي حد ۾ بيٺل هو مان ڊوڙائي پنهنجي حد کان وت ۾ اچي تنهنجي حد ۾ ڦاڙهو ته منهنجو آ نه تنهنجو ته ڪونهي اچي ضد هليو. ته داناء ته ماڻهو آهن نه، چي هاڻي توهان وڙهو نه، ڦاڙهي کي ٿا ڪهون، جو ڦاڙهي جو ملهير جو گاهه نڪتو ڦاڙهي کئون ته همير بادشاهه توکي سڱ ڀري ڏيندو. ڀري توکي ڏيندو. جو ٿر جو گاهه نڪتو ته همير معنيٰ همير بادشاهه وري هو ڀري ڏيندس ٻنهن کي. ابا قبول اٿو فيصلو؟ چي قبول آهي. چي هتي لکي ڏيو. ابا هن به لکي ڏنو، هن به لکي ڏنو ملير واري بادشاهه هاڻ ڪٺو اٿن، ڪٺو اٿن ته سائين ٿر جو گاهه نڪري پيو. چي بابا گاهه ته ٿر جو آ ۽ هاڻي تون ملير واري کي چئبا سڱ ڀري ڏي. امير بادشاهه کي چو چي ها مان ڀري ٿو ڏيان. ابا ملون گهرائي ۽ سائين نڪاح ڪري ڏنائين همير بادشاهه کي. اتون کڻي همير بادشاهه اچي پنهنجي محلات ۾ راڻي لاٿو. لاٿائين ته سائين ڇهه مهينا 12 مهينا گذري ويا پوء عيد ڪهڙو به چاهي رمضان شريف جو چاهي ڪهڙي به پر عيد هڪڙي ڏهاڙي معنيٰ هو هن روئي ڏنو. راڻيء روئي ڏنو ته عمر بادشاهه آيو حاويليء ۾. چيائين، امان، ڇو ٿو روئين تون وڏي سندي ڏينهن؟ وڏو سندو ڏينهن آ، تون روئين ٿو؟ بابو، بابو وڙهيو اٿئي؟ يا امان توکي ڳالهايو آ؟ ڳالهه ڪر. چيائين بابا نه مون کي ڪو نه منع وڙهيو آ تنهنجو پيء نه ڳالهه نه مهاڙ پوء ڇو ٿو روئين امان؟ چيائين مان روئان ٿو انهي جي لئي ته نه منهنجا به نه هتي هجن ها ته عيد مون کي به ڏين ها نه. ڏٺ ۾ هن کي هن کي هنن کي سڀ ڪو پنهنجن کي عيد پيا پهچائين. ۽ ائين ڪونهي ته نياڻي ڪو ڦاڙهي تي کٽي آيو همير بادشاهه ته بس ڪو نياڻيون بند ٿين ٿا مٽن کان جا. چيمان تون صبر ڪر بابي کي موڪليان ٿو. همير بادشاهه سڌو آيس. راڻي! وڏو سندو ڏينهن. راڻيء چيو ته ڳالهه ٻڌ، امير بادشاهه، ڦاڙهي تي کٽي آئين ته ڪا وڏي ڳالهه ڪونهي. ڇهه مهينا 12 مهينا گذري ويا، نياڻيون مٽن مان بند ڪونه ٿيندا آهن. پر جو منهنجا هتي هجن ها ته عيد مون کي به ڏين ها. چي راڻي ڳالهه ٻڌ، مان وقت جو بادشاهه آهيان. مان شڪار ڪندو آهيان گهوڙن تي ۽ اٺن تي. الاهه مون کي به خدا دماغ ڏنو برابر نياڻيون مٽن مان بند ڪونه ٿيندا آهن پر جو مان توکي کڻي هلندس اٺ تي ته سڀ ڪو چوندو ته اڄ امير بادشاهه بن سان گهر واريء کي شڪار تي وٺيو ٿو وڃي پر هاڻي ڪو به ڳڻتي تون نه ڪر مان توکي ڪنهن بهاني سان موڪليان ٿو. ته راڻي به سمجهي ويو سائين. چيائين ته امير بادشاهه ڳالهه ٻڌ. هي سکن آ. ها هي سکن آ. دنگ جيڪو تنهنجو ۽ منهنجي مٽن جو جيڪو دنگ آ، اتي مان مان لهندس. رڳو اباڻن جا آب، هوا، وڻ ٽڻ ڏسي ۽ مان ات. دائيء کي دائيء کي چيائين ته بابا هن کي تون کڻي وڃجانء پر جيڪو نه همير بادشاهه جو ملهير وارو آهي نه اسان جو حد اتي وڃي تون لاهجانس پوء تون اتي بيهي رهجانء ڀلي اباڻن پنهنجن جا وڻ ٽڻ ڀٽ آب هوا ڀلي پنهنجو ڏسي. چيائين ها. ڏاند جوٽي گاڏيء ۾ ڏنئي، دائي ڏنئي. دائي، هن کي اتي وڃي لاهجانء. ابا وڃي دنگ تي لٿا. امان راڻي لهه. چيائين ها. هاڻي جو لٿو ته چڙهيو هڪڙي ڀٽ تي. چيائين هاء هاء بڻا اباڻن جا ڀٽ ۽ وڻ ٽڻ هاء هاء. وري ٻئي تي وري ٽئين تي پر اها ٻولي ڪري پئي ٿو هو ڌائي گاڏي جهليو بيٺو آ دنگ تي. ابا هن چيو ڀلا آيس به ڪو ته ڀلا مٽن وٽئون چڪر ڏيون پوء ڀلا پوئتي واپس ٿيان. هي جو ويو ته سومهاڻي پڪي ٿي ويو. دائي گاڏي جهليو بيٺو آ. راڻي موٽيو ئي ڪونه. اها ماروهي ان راڻيء کي پيٽ ۾ هو. ان راڻيء کي پيٽ هو. گاڏي سکڻو موٽي موٽائي آيو. دائي همير بادشاهه کي گهرايائين. چيائين راڻي! چيائين راڻي مان اڄ دنگ تي لاٿو مانء. تو به مون کي ائين ئي چيو هو نه، مان دنگ تي وڃي لاٿو. هڪڙي ڀٽ تي چڙهيو ته به ڏٺومانس، ٻئي تي چڙهيو ته به ڏٺومانس، ٽئين تي چڙهيو ته به ڏسانس پيو. آخر ويو ته وري مون کي ڏسڻ ۾ نه آيو. سومهاڻي ٿي ويو، مان گاڏي واپس ورائي آيس. چيائين هاڻي ڳالهه ٻڌ دائي! چيائين بادشاهه حڪم ٻڌان ٿو. هڪڙي خبر توکي، ٻيو مون کي، ٽيون منهنجو الله پاڪ کي. چيائين اها ڳالهه ڪنهن سان نه ڪجانء. هڪڙي خبر توکي، ٻي مون کي، ٽيون منهنجو الله کي ته سڀاڻي دنيا ٻڌندو ته همير بادشاهه جي گهر واري ڀڄي وئي. ۽ منهنجو به واعدو آ مون سان سخن ڪري ويو، زالاڻو سينڍ ڏيئي ويو ته دنگ تي مان لهي رڳو آب، وڻ، اباڻن جا ڀٽون ڏسي مان اتو ئي موٽندس، هاڻي وٺڻ آئون به ڪو نه ويندوسانس. امير بادشاهه چيو، ڇو وڃانس؟ نه، امير بادشاهه وٺڻ ڪو نه ويس. پوء اها ماروهي ڄائي ناناڻن وٽ ناناڻن وٽ ڄائي. همير بادشاهه ويو مري، گذاري ويو. انهي مان ڏاڏي پوٽي مان عمر بادشاهه ٿيل هوس. ماروهي ڌاريء مان جيڪو ڦاڙهي تي کٽيا هئائين، اها پيٽ ۾ هو جو راڻي معنيٰ پنهنجي مٽن ڏي ويو ته وري واپس نه وٺڻ نه ويس نه پاڻ به نه آيو. اها ماروهي اتي ڄاول آ. اڄ ننڍو سڀاڻي وڏو. ماروهي اچي جوان ٿيو. جوان جو ٿيو ته ناناڻن وري کيت جي نالي تي ڪري ڇڏيو. کيت ڪجهه مڙئي رنگ جو ڪوجهڙو سوجهڙو هو. کيت کان کسي انهي جو نانء وري ڦوٻ جي نالي ڪري ڇڏيائون. پر هاڻي شادي ڪانهي، رڳو نالو رکندا ٿا وڃن. چيائين ٺيڪ آ. هاڻي کيت چيو ته پر منهنجي نالي تي ماروي ڪري ۽ مون کان کسي وري ڦوٻ جي نالي ڪري ڇڏيائون. بيهه ته سهي هاڻي انهي جا اسان جا خبرون پوندا. اتان گهران کيت نڪتو. کيت جو نڪتو ته هلندو هلندو ٺڪا اچي ڪئين عمر بادشاهه وٽ. اچي جو ٺڪاء ڪيائين هن کي السلام عليڪم وعليڪم السلام. هن کي ماني ٽڪر کارائي ٻيو ٽيو حوال وتئين. ابا ڏي حوال ڪيئن اچڻ ٿيو؟ چيائين ٿر ۾ سائين هڪڙي عورت آ ماروهي نالو اٿس. تنهنجو مهانڊا هن جا مهانڊا هڪ آهن. مان چيو ته هني عمر بادشاهه کي چوان ته شادي ڪريس ته ڀلي. ته عمر بادشاهه ورندي اهو ڏنو. چيائين بابا جو حسن ڏنو ته به خدا ڏنو پنهنجي مٽن جي لئه. اسان جو بادشاهن جو اهو ڪم ڪونهي جو پراوا ننگ تڪي کڻڻو دنيا اسان کي چڱو ڪونه چوندو انهي ۾ ٺپ جواب ڏيئي بيهي رهيو. چمچا چمچا کوڙ پليٽ چٽڻ وارا. چيائين سائين هيترو ڪشالو کيت ڪري آيو توکي ٻڌائڻ آئون تون وري ان کي جواب ڏين بيٺو آهين چي بابا چريا نه ٿيو سڀ ڪنهن کي نياڻيون ٻچا آهن پراوا ٻچا تڪبا ڪو نه آهن توهان ڀليل آهيو انهي ۾ چڱو اسان کي ڪير ڪونه چوندو. جنهن ڳالهه ۾ الله راضي هجي اهو اسان ڳالهه ڪيون. پر سائين چمچن کڻي ڏنو. آخر سي عمر بادشاهه کي ٻاڙي ڪري وڌو. چئي پوء ڪيئن خبر پوندو؟ کيت چيو سائين تون مون سان گڏ هل. ۽ پوء اها ٽائيم دلن جي ڀرڻ کوهه تي ٿو اچي سرتين سان گڏ پوء تون اتي اوس پاس ۾ جهنگلڙي ۾ هلي لهنداسين. ۽ اٺ سنجي نوڪرن ڏنو عمر بادشاهه کي. کيت به چڙهيو، عمر بادشاهه به چڙهيو. جڏهن هلندي هلندي ويا ته هاڻي کوهه هيئن هو، هو جهنگلڙي ۾ اٺ ويچاري ٻئي لهي وري ويهي رهيا. هاڻي دلا جڏهن ٽائيم تي ڀرڻ وارو نه ها ڏسي ته ٻيلي پنجن ڇهن ماين سان گڏ ماروهي اچي ويٺو. عمر بادشاهه کي چيائين هاڻي اٿي ڏس. ڏسيائين ٿو. چيائين ها. عمر بادشاهه اٿيو. چيائين وو اها اٿو اچئي ٿو. جيڪو سڀن کان اڳ ۾ اٿئي اها اٿئي ماروهي. نالو ماروهي اٿس. سڀن مان اڳ ۾ ٿو اچئي. هاڻي هن کوهه تي دلا ڀرڻ ايندو. ٻيلي هاڻي تون ڄاڻ، تنهنجو ڪم ڄاڻي، مان غريب مسڪين آهيان، توسان جو مان گڏ هوندس ته مون کي ماري ڇڏيندا. چوندو ته کيت کڻايو. هاڻي منهنجو الله واهي اٿئي. تون ڄاڻ هاڻي تنهنجو الله ڄاڻي. چيائين پوء تون ڀلي وڃ هاڻي. پوء جهنگل جو پاسو ڏيئي هيڏي هيڏي لڪي ويو. هاڻي جو لڪي ويو ته سائين هو به اچي کوهه تي پهتا. عمر بادشاهه هتئون جهنگلي مان چڙهي کوهه وٽ وڃي پهتو. سرتيون به پاڻيون پيا ٿا ڀرن دلا. ته هي جو عمر بادشاهه اٺ کون لٿو نه ٿي هيٺ ته پاڻي گهريائين ته ماروئيان ڳالهايو پنهنجي سرتين سان چيو وٽو ڌوئي مسافر کي پاڻيء جو وٽو ڀري ڏيو. هنن سي معنيٰ وٽو ڌوئي ادا مسافر اچي هي پاڻي. چي پاڻي مون کي پياري ته ماروئي پنهنجي هٿن سان پياري. هئي هئي. ماروئي هٽ ڦهل ٿي ويو. چيائين ته هن کي. هن کي منهنجي نالي جي ڪهڙي معنيٰ ڪهه خبر ڏنو. مان ته ڏيندوسانس وٽي وٽي سان ڀري پر الائي وٺي نه وٺي پر مون کي ته افسوس انهيء ڳالهه جو آهي ته منهنجو نالو هن ۾ هن کي ڪيئن آيو؟ ماروي معنيٰ صفا بي هوش ٿي ويو. پر چي هاڻي مسافر کي پاڻي ته ڏيڻو پئجي ويس. وٽو ڌوئي تريء تي رکي، ادا مسافر! هي وٺ پاڻي. پاڻي وٺي، وٽو هاري، کڻي اٺ تي هڻي، اٺ کي اٿاريائين. گهڻو ئي ستن گهوڙا گهوڙا مرندي هاڻي اٺ ته باقي ڇا؟ هتي آ سج ته ماريان هٿ الله ڏي کڻي عرض ڪيائين، اي منهنجا رب پاڪ! تون حالي فلحالي سج کي اتي بيهارجانء ته مان ڪنهن وسيع ۾ وڃي لهان. سج اتي جو اتي بيهي ويو. عمر بادشاهه وڃي پنهنجي محلات ۾ لاٿو. اتي جو لاٿئين ته هيٺ وڃي پنهنجي بنگلي تي ويهي رهيو. تون مان مسرتيون روئندا ويا. گهر موٽي. چي مارين، چي مارين، الائي ڪير هو سو هينئن کڻي ويس، پاڻي گهريائين، پاڻي هن کي ڏني هو کنيو هليو ويو. ماء مارويء کي حوال ڪيو، چي امان، تنهنجو پيء جو نالو همير بادشاهه هو. تون آهينس مون مئون ڦاڙهي تي کٽيا هئين مون کي ۽ عمر بادشاهه ڏاڏي پوٽيء مان اٿس، پر اهو تنهنجو ڀاء اٿئي. سڀ حوال معنيٰ ماء ماروهيء سان ڪري ڇڏيائين. اچ وڃ لاٿوسين عمر بادشاهه. وڳا، ويس، سون، زيور سڀ آڻي پيٿو ڏيس. هي لٽا لاهي، تون هي لٽا پاء. چيائين ادا عمر! تون منهنجو ڀاء آهين، مون کي سڄي خبر آ، بابي جو نالو حمير بادشاهه هو، تون معنيٰ ڏاڏي پوٽيء مان پيدا ٿيل آهين، مان ڌاريء مان آهيان سي. جيڪو ڦاڙهي تي مون کي کٽيا آهين. مان توسان شادي ڪيئن ڪندس، تون منهنجو ڀاء، مان تنهنجو ڀيڻ آهيان. ائين چئي هو وري موٽي وڃي. موٽي جو وڃي. چمچا سهڙي چڙهي يار گڏ نٿو ويهي رهين. چيائين عمر بادشاهه چيو نه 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 نه. ائين بابا نه ٿيندو. سڀ ڳالهه رضا سان الله جي حڪم سان رضا سان ٿيندو باقي ائين نه ٿيندو. برابر مان کڻي به آيومانس، مان ڏاڍ به ڪري ٿو سگهان پر ٻيلي دنيا مون کي چڱو ڪونه چوندو. پر معني جو ها ڪندو نڪاح شريعت سان ڪم. 18 ڏينهن 18 رات جهيڙو هليو پر ڳالهه مڃي ئي ڪونه پيو ماروئي سائين. ٺپ جواب. نه دا نه. چئين ٿا ڀلا تون هاڻي هيئن ڪر. بابي جي وقت جو ڪو ڪراڙو، ڪو پڪو، ڪو دائي، ڪا پوڙهي بابي جي سن جو هجي، اها تون وٺي آ مون وٽ. وڃ ڳوٺ ۾ جاچ رک. هي وڃي ٿيون جاچ رکي موٽي آيو. ڏي حوال ادا! آهي بابي جي وقت جو ڪو ڪراڙو؟ چيائين، نه، ڪونهي. چيائين، ڀلا ڪا دائي ڳولهه، بابي جي وقت جو متان هجي. چيائين، ها، اهي وانگي ڏسان ٿو. هي ڳوٺ ۾ عمر بادشاهه ويو، گهمي ڦري دائي هڪڙي هئي. هو آيو. ڏي حوال ادا عمر! آهي؟ چي ها دائي آهي، بابي جي وقت جو آ سن. چي اها دائي وٺي آ. ته چي ماء ته ماروهيء کي چيو ته دائيء کي سمورو معلومت آ، تون مون کي پيٽ ۾ هين. سڀ حوال ماروهيء کي ڪري ويو نه. اها دائي وٺي آيا. وٺي جو آيا، اچي ويٺا. عمر بادشاهه به، دائي به، ماروهين به. هن ڳالهه کڻي ٻڌايو. ڀيڻ ماروهين، دائي ٻڌي پئي ٿو. چيائين، عمر ڳالهه ٻڌ، دائي ٿو ڳالهائيس. جيڪا ڳالهه ڪري ويا ماروي برابر واقعي تنهنجو ڀيڻ آ ڦاڙي تي ڪٽيا هئائين پيٽ ۾ هيس ماء کي تون ڄاول آهين ناناڻن وٽ مان اتي ڄاول آهيان امڙ مون سان ڳالهه ڪئي هيء دائي مون سڄي خبر هن کي آ. ته هتي سائين عمر بادشاهه روئي ڳالهه مڃيائين نه. هن قصو سمورو وٺي ڦاڙي توڻي ٻڌايائين. ته هن چيو ته واقعي ڀيڻا هي ته منهنجو ڀيڻ آ. اٿي پيرين پيو ڀيڻ جو، ادي مون کي بخش، بخش، مان بي خبر آهيان، مون کي بخش خدا جي واسطي. چي ادا تون بي خبر آهين، پر هي جهان هو جهان توکي بخش آ. چي وڃو هاڻ اتي سائين رئو وٺي اچي ڀيڻ جي مٿئون ڏنئي. چار ڏهاڙا پنج ڏهاڙا گذريا. عمر بادشاهه حاويليء ۾ آيو. ادي! چي جي ڪيائين ادا! ملا ناناڻن وٽ تون ڄال به اتي آهين، جوان اتي ٿيو آهين، توکي ڪو ڪنهن جي نالي تي ڪيائون جائي نه ڪيائون، ڏنو، شادي تنهنجو ٿيل آ جائي نه ٿيل آ؟ چيائين ادا! پهريون مون کي ڏنو. تنهنجي ڪري کيت کان کسي وري ڦوٻ جي نالي ڪري ڇڏيائون. هاڻي هتي سائين گڙٻڙ ڪم ٿي پيو نه، هاڻي ڀاء ٿو ڳالهائيس، چئين ٿي هاڻي ڳالهه ٻڌ، بابي جي ملڪت ۾ تون مون سان اڌو اڌ آهين، جو تون پنهنجو مڙس رضا سان ڪرين هت پنهنجي پسند تي اها مڙس مان توکي ڏيندس. چئدا! مان هتي مڙس نه ڪندس. مان چاهيان ٿو ايترو مرد کي غيرت آ ته ايترو عورت کي به غيرت آهي. ناناڻا نه منهنجو کيت جي نالي تي ڪري ڇڏيائون. چي پوء تون ڪهڙو ٿو چاهين ڦوٻ يا کيت؟ عمر ٿو چئي تي. چئي نه کيت. ڦوٻ نه، ايترو غيرت آهي مون کي. چڙهي وڃو، کنڀي کيت کي منا اڏاري کڻي اچوس. هوا کيت کي وڃي کنڀي کڻي آيو، چي ڏيان کيت صفا هيتوڙو سوسي بو ٿي ويس ته چي کڻايو به انهي نه عمر بادشاهه کئون ڏس پنڌ پيو سڀن سرتين سان ٿيو ته هن کي سر جي لڳي وئي نه جو هي مون کي کنيو کنڀي اڄ مان ڦاسيء چڙهندس. سڌو وڃي بنگلي تي لاٿائون کيت کي. کيت کي چيو تون ماني کاء ماني کاء. هاڻي ماني هن کي وڻي ئي ڪونه ٿي، هن کي ته ڪوبه پنهنجو ٿيو آ. ته اڄ الائي ڦاسيء چڙهندس الائي ڇا ٿيندس. چي بابا تون ڇڏي ڏي انهيء ڳالهه کي، تون ماني کاء، توکي ماريان مان ڪونه ٿو، توکي ڦاسيء ڪونه ٿو چاڙهيان. چڙهي ملون وٺي اچو. ها ملون وٺي آيا. ابا اها شريعت ۾ نڪاح ڪري کيت کي ڏنو. پوء کيت سان هن کيت سان به عمر بادشاهه ڳالهايو، ڀيڻ سان به عمر بادشاهه ڳالهايو. چيائين ٿي جو تون ويهين ته هيء ماڙي تنهنجو، هيء ملڪت تنهنجو. ادي تون هت ويهين ته مان توکي بابي جي ملڪت اڌو اڌ ڪري ڏيندس. ڏوڪڙ، سون، زمين مان توکي اڌو اڌ ڪري ڏيندس. چي ادا مان هتي نه رهندس. مان ويندس پنهنجي ٿر ڏي. ٻڌي؟ ٿر ويندس. چي ٿي تنهنجي دنيا، دولت، سون، زيور، ڏاج، ڏاوڻ ڀيڻ کي ڏيئي عمر بادشاهه کيت سان چاڙهي ڇڏيائين. گدرن جو واڙي هو رستي سان ته هن مارويء کيت کي ڪڍي ڏنا آهن پئسا ته گدرو وٺي آ ته اڳتي پاڻي ڏسي ۽ گدرو کائي ۽ پاڻيء جا ٻه ڍڪ پيئنداسين. جنهن اڳتي هليا چيائين پاڻي ته آهي. چي آهي ته بس هاڻي ڳوٺ به ويجهو آيو. پوء اتي جو ويا هنن ڇٽيون ٻيا ٽيا سڀ اچي گڏيا اٿس. هڪڙا خوشيون پيا ڪن، هڪڙا روئن پيا. پوء مارئيء چيو، ادي انهيء ۾ هڙ ۾ گدرو ٻڌو پيو اٿو، اها ڦاري ڦاري ڪري سڀني کي ورهايون. ۽ کيت وري اهڙو ڪم ڪيو جو گدرو وٺي اڌو اڌ ڪري اندرئون ڳر کائي کوپرا ٻئي هيئن ملائي ۽ هڙ ۾ ٻڌيون آيو. آنجني مارويء جو نظر جو پيو بنا گدري جي منهن تي آيو. چيائين هان ته هان هان ۾ ساهه نڪري ويو. بس ماروي مري ويو. ته اڄ مون کي طعنو هنيائين. ته عمر بادشاهه کائي ۽ پوء معنيٰ کيت کي ڏنائين. مان هيترا ڪشالا ڪيا، هاڪر ۾ مارويء جو ساهه ويو هليو.